اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے ملتان دی آواز۔ اور ناظرین، اساں اس ٹائم موجود ہاں جناب کبوتر منڈی دے وچ اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اج اساں جانسوں شہریاں دے کولوں کہ کیا صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے، کیا صوبہ سرائیکستان بننا چاہیدا ہے یا نہیں۔ جاندے ہیں شہریاں دے کولوں کہ کیا آکھنا ہے انہاں شہریاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں ٹائم موجود ہاں جناب ملتان کبوتر منڈی دے وچ اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ جاندے ہیں شہریاں دے کولوں کہ صوبہ سرائیکستان بننا چاہیدا یا نہیں۔ بھائی جان، دسیسو کہ صوبہ سرائیکستان بننا چاہیدا یا نہیں؟ بھائی جان، لازمی بننا چاہیدا ہے، کیونکہ پی ٹی I والیاں نے جیویں وعدہ کیتا سی، اوویں انہاں کوں نبھاونا وی چاہیدا ہے کہ انہاں نے آکھیا سی اساں صوبہ سرائیکستان بنیسوں تے انہاں 2 سالاں دے اندر بنیسوں، لیکن 2 سال وی گزر گئے، لیکن انہاں نے نہیں بنایا۔ صوبہ سرائیکستان اگر بن ویندے تاں اوندے نال فائدہ کیا ہوسی؟ انہاں نال فائدہ ایہہ تھیسی کہ جیہڑے فنڈ لاہور وغیرہ کوں ملدے نیں، پنجاب پرلی سائیڈ دے سارے اڈے چلے ویندے نیں، ایہہ ملتان دے لگسن، ایہہ بہوں زیادہ فائدہ تھیسی کہ غریب عوام بڑی خوشحال تھی ویسی۔ جی بھائی جان، تساں کیا سمجھدے ہو کہ صوبہ سرائیکستان بننا چاہیدا یا نہیں؟ جی بالکل بھائی جان، بننا چاہیدا۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اج جاندے ہیں شہریاں دے کولوں کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے۔ اگر صوبہ سرائیکستان بندا ہے تاں اوندے نال فائدے کیا ہوسن؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اس ٹائم میں موجود ہاں جناب قلعے دے اُتے، شاہ رکن عالم سرکار دے روضے دے بالکل سامنے کر کے کھڑا میں۔ اور اساں جاندے ہیں شہریاں دے کولوں کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے، صوبہ سرائیکستان بننا چاہیدا یا نہیں۔ دسیسو کہ صوبہ سرائیکستان بننا چاہیدا ہے؟ بننا چاہیدا۔ اوندے نال کیا فائدہ ہوسی؟ فائدہ ایہہ عوام نوں ہوسی، عوام نوں مثال ہے، ایہہ چیز ہوسی بھئی عوام کھل کے پھرسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ تساں دسیسو کہ صوبہ سرائیکستان کتنا کُ ضروری ہے سرائیکی وسیب دے لوگاں واسطے؟ بہت ضروری ہے۔ کیا فائدہ ہوسی؟ بڑا فائدہ ہے جی، ہر دے صوبے بنن، ساڈا وی بننا چاہیدا، سرائیکی صوبہ ہونا چاہیدا ساڈا وی۔ جی ناظرین، شہریاں دا آکھنا ہے کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے اوویں ہی ضروری ہے جیویں باقی علاقیاں دے، باقی قوماں دے اپنے صوبے نیں، اور ساڈا صوبہ سرائیکستان وی ضروری ہے۔ جاندے ہاں اج شہریاں دے کولوں کہ مختلف شہریاں نال تہاڈی اساں گل بات کرویسوں اور انہاں کول جانسوں کہ صوبہ سرائیکستان ہونا چاہیدا یا نہیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اساں موجود ہاں جناب بہاؤالدین زکریا سرکار دے روضے دے بالکل سامنے، اور اج اساں جاندے ہاں شہریاں دے کولوں کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے، کیا صوبہ سرائیکستان بن ویسی تے اوندے نال فائدے کیا ہوسن؟ جی دسیسو کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان حسین صاحب، تہاکوں تے تہاڈی جھوک ٹی وی کوں بہوں مبارک کہ تساں اپنے خطے دی، اپنے لوکاں دی، انہاں دی شناخت دی، انہاں دے حقوق دی حوالے دے نال تساں پروگرام کریندے پئے۔ صوبہ سرائیکستان دا مطلب ایہہ ہے کہ 8 کروڑ سرائیکی لوکاں کوں اوندی شناخت دے نال نال انہاں دے اوہ تمام حقوق، جیہڑے لے صوبے بندے نیں، ول صوبے چ فوج دا کوٹا ہوندے، جیویں پنجاب رجمنٹ ہے، ایویں سرائیکی رجمنٹ بنسی، ول ایویں ایجوکیشن، ایویں جناب عالی سپریم کورٹ وچ ساڈا بینچ، مکمل ہائی کورٹ، ول اتھاں انڈسٹری، ول اتھاں تعلیمی ادارے، ہاسپٹل اور روزگار۔ اوندے علاوہ ول اتھاں جو اساں پیدا کرینے آں، اوندی رائلٹی تھئی اور این ایف سی ایوارڈ، جیہڑا ساکوں 74 سالاں توں پنجاب دے حکمران لٹیندے پن، ساڈیاں زمیناں دی تقسیم تھیندی پئی ہے، ساکوں نوکریاں نہیں ڈیندے، ساڈے بالاں دے ہتھ تے ڈگریاں ہن، انہاں کوں میرٹ دی تلوار نال قتل کر ڈتا ویندے۔ 1000 نمبر والا میرٹ وچ فیل ہوندے تے انہاں دا 800 والا پاس ہوندے۔ ایہہ تمام تر حقوق صرف اوں شکل وچ مل سکدے ہن جیہڑے لے صوبہ سرائیکستان دا قیام عمل وچ آسی، نہیں تاں ایہہ 8 کروڑ سرائیکی لوگ۔ اچھا سومرو صاحب، میرا اگلا سوال ہے کہ کیا ساڈی یوتھ کوں اساں کوئی اویئرنیس اپنے صوبے دے حوالے نال، تساں کیا سمجھدے ہو کہ ساڈی یوتھ تک ساڈا پیغام پہنچدا پئے؟ ساڈی یوتھ اس ٹائم کتنی کُ ایکٹیو ہے؟ میں سمجھنا کہ یوتھ تائیں جتنا پیغام پہنچ چکے، اساں یوتھ تائیں نہیں پہنچ سکے۔ ہائے ہائے۔ تحریک جتھاں گئی کھڑی ہے، اساں تحریک تائیں اساں نہیں پہنچ سکے۔ مسئلہ ایہہ کہ جیہڑے لے اساں ابتدا کیتی، لوک ساکوں مندے کڈھیندے ہن۔ آہدے نیں، ایہہ آ گئے سی ماں دا سرائیکی گھن کے، کون سرائیکی ہوندی ہے؟ اج اوہ سرائیکی ساڈے تنظیماں دے علاوہ حکمران جماعتاں دی ضرورت بنیا کھڑے۔ دیکھو نا، جیہڑے ویلے پیپلز پارٹی دی حکومت آئی، اوں ویلے انہاں نے آکھیا جی اساں صوبہ سرائیکستان بنیسوں، سرائیکی بینک بنیسوں۔ انہاں نے نہیں بنایا، اوہ بل گھن گئے، سینیٹ وچ گھن گئے، گو اوندا ناں انہاں نے صوبہ سرائیکستان نہیں رکھیا۔ ایویں ہی ہن عمران خان اور اوہ جیہڑا صوبہ محاذ بنوایا ہئی انہاں نے، جنہاں نے اقتدار ڈیونا ہئی، انہاں کوں پتہ ہئی بھئی سرائیکی خطے چوں ووٹ جیہڑے ہن، ایہہ عمران خان کوں کوئی نہ ملسن، ایہہ نون لیگ کوں کوئی نہ ملسن، ایہہ یا سرائیکی رہنماواں کوں ملسن یا پیپلز پارٹی کوں ملسن۔ انہاں نے ہک ڈرامہ کیتا، صوبہ محاذ دے ناں تے ہک اتحاد بنا کے اور ول ڈائیلاگ کرا کے ول عمران خان کوں آکھیا گیا بھئی جب تائیں توں صوبے کوں ایگری نہ کریسیں تیکوں ووٹ کوئی نہ ملسن۔ اوندے بعد انہاں نے 100 ڈینہہ دا معاہدہ ریٹن کیتا، لیکن ہن 2 سال کولوں اتے تھی گئے، صوبے دے ناں تے ووٹ کیتے نے اور صوبہ انہاں نے نہیں بنایا، بلکہ ہک بئی سازش کیتی نے سول سیکرٹریٹ، سول صاحب، تساں وی ماشاءاللہ سینئر قوم پرست ہو، سینئر رہنما ہو، اور تساں میرے خیال دے مطابق، میں اکثر تہاڈے بارے دے چ آہداں کہ تساں او شخص ہیوے کہ 24 آور۔ جی سومرو صاحب، ایہہ دسیسو کہ کلچر ڈے ہر علاقے دے وچ منایا ویندا ہے، پنجابی کلچر ڈے منایا ویندا ہے، سندھی کلچر ڈے منایا ویندا ہے، بلوچی کلچر ڈے منایا ویندا ہے۔ سرائیکی کلچر ڈے the جس ٹائم ٹائم آندا ہے تے حکومت بالکل سم ویندی ہے۔ اور اس توں بعد تساں کیا سمجھدے ہو کہ جیہڑا اساں ہر سال اجرک ڈے منیندے سے، ایں سال اجرک ڈے they اتے تہاکوں کیا نظر آندا ہے کہ یوتھ دی نمائندگی زیادہ ہوسی؟ ہاں، رضوان صاحب، گزارش ہے کہ حکومت کوں چاہیدا ہے کہ جتھاں اوہ بنہاں قوماں دے کلچر ڈے منیندن، اتھاں سرائیکی قوم دا حکومتی سطح تے منایا ونجے۔ لیکن افسوس ایہہ تھیندے کہ عثمان بزدار سرائیکی علاقے چوں صوبے دے ناں تے ووٹ گھن کے پنجاب دا وزیر اعلیٰ بنیا بیٹھے اور اتھاں انہیں بلوچ کلچر ڈے قومی خزانے توں منوائن اور اتھاں اوہ بلوچکی اپنے آپ کوں ظاہر کریندا بیٹھے۔ تے سرائیکی خطے جیہڑے، جنہاں دے ووٹاں نال اقتدار تے گئے بیٹھن، انہاں the culture day انہاں کوں مناون یاد نہیں رہندا۔ میں مطالبہ کرینا عثمان بزدار صاحب کوں کہ 6 مارچ کوں سرائیکی قومی اجرک ڈے جیہڑا ہے، ساڈا ثقافتی ڈے ہے، اوکوں سرکاری سطح تے منایا ونجے۔ ایں وجہ کول تاں محرومی ہن کہ ساڈا صوبہ کوئی نہیں، ایں واسطے ساکوں کوئی رائٹ کوئی نہیں۔ اگر ایہہ ساڈا اپنا ہک صوبہ ہوندا تاں یقیناً اتھاں دھوم دھام نال تھیندا۔ دوجی گال ایہہ کہ جیہڑے زندہ قوم ہوندن، اوہ اپنے کلچر کوں منیندن، اوہ عید دی طرح منیندن۔ سندھیاں کوں ڈیکھ گھنو، بلوچاں کوں ڈیکھ گھنو، پشتوناں کوں ڈیکھ گھنو، ایون کہ پنجابیاں کوں ڈیکھ گھنو۔ میں سرائیکی قوم کوں اپیل کریساں کہ 6 مارچ کوں اوہی کوں ودھ توں ودھ ایندے چ۔ کیونکہ 1 مارچ توں سارے اجرک ڈے شروع تھی ویندے نے۔ 1 مارچ توں مختلف لوگ جیہڑے نے اپنے اپنے طریقے دے نال اجرک ڈے منیندے نے۔ 1 توں گھن کے 6 تاریخ تک ساڈا، 6 تاریخ کوں غالباً آخری سرائیکی وسیب وچ اجرک ڈے ہوندا ہے۔ صحیح، بالکل او ہوندے مین، لیکن اوندے باوجود وی اوکوں اساں پورے وسیب وچ اگر ہک ڈینہہ بھرپور طریقے نال مناؤں۔ ڈیکھو نا، سندھیاں کوں ڈیکھو، بلوچاں کوں ڈیکھو، انہاں کوں ساریاں کوں ڈیکھو، روڈاں تے آئے ودے ہوندے، انہاں نے سوٹ سوائے، او عید تے اتنی خوشی نہیں کریندے جتنی خوشی او اپنے کلچر ڈے تے کریندے۔ تاں میں سرائیکی قوم کوں، یوتھ کوں، نوجواناں کوں، انہاں رہنماواں کوں اپیل کریساں کہ ایکوں، کیونکہ ساڈے اتے تاں ناانصافیاں دا ہک لمبی داستان ہے اور انہاں ناانصافیاں دے خلاف وی ساکوں زیادہ توں زیادہ کلچر ڈے مناونا چاہیدا ہے۔ اگر ساڈا اپنا صوبہ ہوندا، ڈیکھو نا، 1818، 2 جون کوں جیہڑے ویلے ساڈا صوبہ ہائی، اتھاں رنجیت سنگھ نے جیہڑا قبضہ کیتے اور نواب مظفر خان شہید جیہڑے درگاہ حضرت بہاؤالدین زکریا، حضرت بہاؤالدین غوث پاک رحمۃ اللہ علیہ دے دربار دے اندر انہاں دا مزار ہے۔ اساں ہر سال 2 جون کوں انہاں دی چادر چڑھینے ہیں۔ 2 جون 1818 کوں اتھاں قبضہ تھئے۔ اوں بندہ نواب مظفر خان شہید، اوندے ساتھی، اوندے بچے اور اتھوں دی سرائیکی فوج سکھاں نال مقابلہ کریندے شہید تھی گئے، لیکن ملتان تے جیندے جی قبضہ انہاں نے نہ کرن ڈتا۔ تاں اتھاں مرد ساڈا شہید پئے، آخری حاکم مسلمان، آخری حاکم نواب مظفر خان شہید۔ اور جب تائیں اساں ایں شہید دی روح کوں گواہ بنا کے آ کہ جب تائیں صوبہ سرائیکستان دا قیام عمل وچ نہیں آندا، اساں چین نال نہ باہسوں۔ اور حکمراناں کوں ہن تاں شرم کرنی چاہیدی ہے، صوبے دے ناں تے ووٹ گھدے نے، صوبہ نہیں بنیندے۔ ساکوں تمام سومرو صاحب، ماشاءاللہ بڑی اچھی گفتگو کریندے پئے وے۔ آخر دے وچ میں ہک ضروری سمجھدا ہک پیغام تہاڈے کول گھننا کہ جھوک ٹی وی وسیب دی آواز پورے خطے دی نمائندگی کریندا پئے، پورے پاکستان دی نمائندگی کریندا پئے۔ کتھائیں وی کوئی مسائل تھین تے جھوک ٹی وی ضرور اتھاں نظر آئے۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی وسیب دی آواز چینل دے اتے کتنے کو پرسنٹ تساں مطمئن وے اور کتنے کو پرسنٹ اے حقیقت نال مبنی کم کریندا پئے؟ دیکھو، گال اے ہے، مطمئن تاں میں اتنا ہاں کہ اے واحد چینل ہے جیہڑا سرائیکی صوبے دی، سرائیکی قوم دی گال کریندا پئے۔ مطمئن تاں میں اتنا ہاں کہ اے واحد ہے، جیہڑے واحد ہووے ول دوجی کوئی گال سامنے شکل نہیں ہوندی۔ جی۔ اے اپنا کردار بھرپور ادا کریندا پئے، لیکن میں سرائیکی قوم کوں ول اپیل کریساں کہ اے جیہڑا جھوک ٹی وی ہے، اے تہاڈی آواز ہے، تساں ایندا بانہہ بیلی بنو اور ایکوں جتنا کامیاب کریسو، تہاڈی آواز اتنی زیادہ مضبوط تھیسی۔ اور میں سرائیکی قوم کوں، انہاں دی غفلت، ساکوں ساڈی غفلت مار گئی ہے نا۔ ایہہ وی غفلت ہے کہ اساں اپنے میڈیا کوں طاقتور نہیں بنیندے پئے۔ ساکوں ایں غفلت تے وی قابو پاونا چاہیدا ہے۔ اور میں تہاکوں، تہاڈی ٹیم کوں اور تہاڈے ٹی وی کوں، جیہڑا کہ ہمیشہ وسیب دی کوئی وی پروگرام ہوندے، بھاویں او مزاحیہ پروگرام ہے تے بھاویں او موسیقی دا پروگرام ہے تے بھاویں کہیں نال تساں گفتگو کریندے ہو، لیکن گالھ تساں سرائیکی صوبے دی کریندے ہو، سرائیکی قوم دی کریندے ہو، اوندی شناخت دی کریندے ہو، اوندے حقوق دی کریندے ہو۔ میں سمجھنا کہ میں ایندے بعد تاں کوئی دوجا نمبر ہووے تاں میں آکھاں جی میں مطمئن کوئی نہیں۔ جی۔ سامنے تاں کوئی کوئی نہیں نا۔ جی۔ فرد واحد ہے۔ جی۔ ایہہ واحد چینل ہے جیہڑا سرائیکی قوم دی آواز چیندا کھڑے۔ اور میں ایں چینل واسطے، ایندی ترقی واسطے، تہاڈی صحت واسطے اور تہاڈی ٹیم واسطے میں دعا گو ہاں۔ اور ول میں اپیل وی نال کرینا سرائیکی قوم کوں، مہربانی کرو، تہاڈا اپنا چینل ہے، ایکوں مضبوط کرو۔ اچھا، کوئی وی چیز چلدی ہے نا، جی۔ اوندے واسطے انٹرسٹ ہوندے لوکاں دا، اوندے چ کوئی نہ کوئی چیز خرچ تھیندی ہے۔ ساکوں مالی طور تے وی ایں چینل کوں مضبوط کرنا چاہیدا ہے، نہیں تاں جیویں اساں اگے چپ ہے، انہاں آکھیا لفظاں دے شہر والو، چپ دی وبا کوں روکو، نہیں تاں ایہہ ڈیݨ وستیاں اجاڑ ڈیسی، نہیں تاں ایہہ اجڑے رہسن نے۔ اگر ایہہ نہ بولے، ایں آواز کوئی مضبوط نہ کیتو نے، جیہڑی انہاں دی صوبے دی، انہاں دی شناخت دی، انہاں دے حقوق دی آواز چیندا کھڑے، اگر ایندی وی قدر نہ کیتو نے، تاں ول بے قدرے ہی میں رلدے رہنے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم، پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اج دا پروگرام، اج دا اساں خاص پروگرام ایں واسطے گھن کے حاضر تھئے سے کہ مختلف شہریاں دے کولوں جاندے ہیں کہ صوبہ سرائیکستان ساڈے واسطے کتنا کُ ضروری ہے۔ اور ساڈے نال گفتگو کریندے پئے ہن احمد نواز سومرو صاحب، اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ حکومت کوں چاہیدا ہے کہ ساڈے جیہڑے کلچر ڈے ہن یا ساڈے جیہڑے خوشیاں دے تہوار ہن، جیہڑے اساں اپنے صوبے لیول تے، اپنے علاقائی لیول تے منینے، حکومت کوں چاہیدا ہے کہ کم سے کم ساڈے نال کوآپریٹ کرن۔ اور باقی اگر حکومت کوآپریٹ نہ وی کریسی تے سرائیکی اجرک ڈے سرائیکی پتر ایویں ہی منیندے رہسن۔ ساڈے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز۔